نوکتریں حالا دلگوش کنے، وڈھ ءِ دمگ درکالہ ءَ ورنا ءِ آوار جنگ ءِ ہلاپ ءَ کوئٹہ کراچی مزن دگ گوستگیں 12 کلاک ءَ بند انت۔ روڈ ءِ بند بوگ ءِ سبب ءَ مزن دگ ءِ دوئیں نیمگ ءَ گاڑیانی دراجیں قطار لگتگ۔ مسافرانی جگ ءُ زالبول ترندیں گرم ءَ دگ ءِ سرا نشتگ انت ءُ پریشان ءُ جنجالانی آماچ انت۔ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ زانگ بہ بیت کہ اے دمگ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءِ حلقہ انت۔ نوکتریں حالا دلگوش کنیں، وڈھ ءِ دمگ درکالہ ءَ ورنا ءِ آوار جنگ بوتگ۔ آوار جنگ ءِ ہلاپ ءَ کوئٹہ کراچی مزن دگ گوستگیں 12 کلاک ءَ بند انت۔ روڈ ءِ بند بوگ ءِ سبب ءَ مزن دگ ءِ دوئیں نیمگ ءَ گاڑیانی دراجیں قطار لگتگ۔ مسافر ءِ چک ءُ زالبول ترندیں گرم ءَ دگ ءِ سرا نشتگ انت ءُ پریشان ءُ جنجال انت۔ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ زانگ بہ بیت کہ اے دمگ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءِ حلقہ انت۔